راكم معايا. اليوم تاني غادي ندير طاجين تاع البرقوق. فوالا طاجين برقوق. هذا شويه غليظ مليح. هذا الطاجين هو طاجين عنده طاجين برقوق بالبصل، فهمتوني؟ فوالا بغيت نفهمكم حاجه، بين كاع لي طاجين او برونو سي دي طاجين كون ايتي اميليوري افيك لي زاني، كانت طوروه مع السنوات. بصح الطاجين الاصلي تاع الطاجين البرقوق هو طاجين بالبصل، فهمتوني؟ فوالا الطاجين اوريجينال، لو فري طاجين، le tagine originaire des pruneaux se faisait avec les oignons. Voilà. J'espère que bon, j'espère que cette vidéo va vous intéresser et n'oubliez pas de vous abonner pour vous montrer avec plus tard des plats originaires de l'Algérie et du Maroc. Ce plat est presque, c'est vraiment originaire entre l'ouest de l'Algérie et le Maroc. Allez, parce que nous on avait un pied au Maroc et on avait un pied en Algérie. Vous avez compris? Voilà. Le Maroc, la frontière, ça, je parle de la frontière maroco-algérienne. Voilà. Allez, on avait toujours presque les mêmes traditions, la même culture. On avait toujours la même culture. Je parle de l'ouest, de l'extrême ouest de l'Algérie. Hein. Tout ce qui est Tlemcen et plus Marnia, etc., etc. Je me rappelle que ma mère nous faisait des pruneaux au sal. Au lait, mes enfants me l'ont demandé, alors je vais le faire. C'est moins sucré, hein, et c'est c'est vraiment plus bon. Voilà, c'est vraiment plus bon. Bon, l'autre c'est plutôt plus évolué, plus esthétique, mais ça c'est plus bon. Hein. C'est vraiment plus bon. Bon, maintenant j'ai placé les pruneaux au درت القرفة مع المطحون. Voilà. هادو لي 5 épices، لي 5 épices درتهم هنا. قرفه اللي ما عندكمش ديروا اون ايطوال وحده عود قرفه وقرف وحده ولا زوج اي سي تو. فوالا. ولا عندكم كبابه تاني مليحه، هذه فيها الكبابه. فوالا. avec une seule main. Donc كما قلت لكم هذه c'est une recette أصلية. Bon, avant on le faisait في طاجين، كنا يديروا في الطاجين سبيسيالمون تاع الطين، ولا كانوا يديروه في تحديد نورمال ويجي شباب كلشي، يجي فريمون تري بون، سي تري بون. ونقصوا هذا راه ناقص باش اللحم يطيب. فوالا. مي نورمالمون يديروا باللحمه. نزيد نقول لكم كانوا يديروا باللحم. كانوا يفوروا البرقوق. تقدري تفور وديري ولا ديري ديريكتومون. انا نبغي ديريكتومون باسكو يابسط كاع لي زيبيس لا سافور تاع الاخر، سي بور سا انا نديره ديريكت. فوالا. بالبصل. هذا تاني سي طاجين سكري سالي، سي طاجين سكري سالي. فوالا. من بعد نرجع لكم. نزيد un peu de jambon. Voilà. Parce que c'est un plat, c'est un plat sucré salé. Avec mes deux mains, donc ندوب ونوريكم. Allez. تقدروا تفوروا
les pruneaux avant ou à saut. Ça je prépare comme ça باش يدي la saveur تاع la sauce تاع le poulet etc. Voilà. C'est mieux. انا تاع poire ويديروا je suis pas tellement d'accord. فهمتوني. Ça perd la saveur. Donc on met du direct, j'ai remarqué, on met du direct. Voilà. درت شويه الكركومه سانتوما اللي عندكم ديروا زعفران بصح الكركومه تاعي سي بون. هذه سي ان بلا سون سكر سون سكر اجوتي. فوالا pour les personnes diabétiques كلشي سي بيان. سي ان بلا كي تري تري بيان. فوالا. والبصل درت جوج بصل كبار ماشي كبار موين بصح ولا كانت كبيره بزاف بزاف وحده. لا بروشين فوا غادي ندير لكم واحد الطاجين بلو بالزبيب باسكو بكري كانوا يديروا برقوق بالزبيب. سيتي غير كانوا يديروا بالمشماش تو سيتي البرقوق بالزبيب وسقسوا والديكم واللوز. فوالا سيتي سقسوا والديكم يخبطوا. سيتي ني لي بوم ني لي بوار ني سيتي البرقوق وزبيب كانوا يديروا بالبصل. ولا سي ان بلا salé sucré. هادو لي بلا سكري هادو لي طاجين سكري هادو غير هنا داروهم ماشي هنا جو دير ça fait des années ça fait à peu près 20 ans ولا هكا بصح avant non plus que 20 ans ça fait mais avant اني عاقله كان يديروا لنا دي بلان بالبصل بلا سكري بالبصل ماشي سكري c'est-à-dire c'est le sucre de le fructose تاع البرقوق يعني c'est pas le sucre de تاع السكر c'est le fructose تاع البرونو. bon essayez ce plat وردوا لي الخبر والله العظيم يهدهم وشباب وكل شيء. فوالا دابا بيكم ديروا شويه كباب شويه ماشي بزاف ولا ما عندكمش الكبابه ديروا قروفل خلاص ديروا زوج ما تكتروش les épices pas trop parce que plus vous en faites des épices plus c'est pas bon c'est fort et tout. bon je vous laisse tout à l'heure. راكم تشوفوا la sauce regardez la sauce عقدت لا سكر لا والو. voilà la sauce est épaissie regardez voilà la sauce est épaissie sans sucre ajouté. allez regardez c'est très très simple bien sûr على بالكم درت نص الجامبو فوالا باسكو درت الملح في لو بولي او ديبي. فوالا ملح ما تكتروش باش ما يجيكمش هذا ما يبغيش بزاف الملح غير شويه. فوالا انا نقول لكم البرقوق نبغيه بزاف لا رمضان. البرقوق عطوني غير برقوق عطوني ني مشماش ني زبيب ني خير نبغي برقوق. فوالا سي كيسيون دابيتود هاني هابيتود. فوالا كتشوفوا سورتو هادي بور لي ديابيتيك ولا هكا ما تخافوش باسكو فيه سي ان فركتوز. فوالا سي ان سكر. فوالا برقوق مليح شباب البولي طاب. بون نخليكم دوك نوجده في طبق في صحن دوك نقدمه في صحن تقديم. صاير ما بقالاش بزاف ونطبي عليه ونوري لكم في صحن. فوالا في صحن التقديم. فوالا و سي تري بون. يلا لو غو تاع لا كانيل كان الذوق تاع القرفه الذوق تاع النجمه enfin c'est vraiment très très bon avec les oignons vraiment très très bon très très bon. allez à tout à l'heure. ها هو الطاجين تاعي تري سامبل ما فيه والو ني مشماش ني امون ني غيان مي تقدروا تزيدوا لي زاموند
فوالا. غادي نفهمكم بان جي بلاسي لي برونو في الوسط. صفيت قبل لا صلصه، صفيتها كتشوفوا صفيتها، وزدت 2 كويير تاع ما زهر. فوالا 2 كويير تاع ما زهر كتشوفوا باش تجي صافيه. كتشوفوا جات صافيه وكلشي. والبصل اللي بقى درته في الوسط هنايا. فوالا كتشوفوا درته هنايا مع لو بولي. فوالا تقدروا ديروا دي زامون، مي جي با دامون بور لانستون. فهمتوا كملي. فوالا تقدروا ديروه تاني بالزبيب. لا بروشين فوا غادي نديرها لكم بالزبيب وبرقوق بالبصل بيان سور افيك ان بو داموند، وغادي نديرها لكم باللحم باسكو بكري كانوا يديروه باللحم. اللحم البصل الزبيب والبرقوق. اللحم الاحمر يعني تاع الخروف، ولا تاع بكري كانوا يديروه تاع الخروف. فوالا تاع غلمي. فوالا bon la prochaine fois je vais vous faire un autre tagine mais avec les raisins secs, c'est-à-dire avec les pruneaux, les raisins secs et les oignons, et bien sûr avec un peu d'amandes. Voilà. Aujourd'hui, il n'y a pas d'amandes, mais vous pouvez décorer avec des amandes comme vous voulez. Voilà. Voilà. Bon, j'ai ajouté à la sauce mazar, l'eau de rose. L'eau de rose, je pense c'est l'eau de rose. Si je pense c'est l'eau de rose. 2 cuillères dans la sauce. Voilà. J'espère que cette vidéo vous a plu. Inch'Allah, à la prochaine fois avec un autre tagine. Et n'oubliez pas d'abonner s'il vous plaît sur YouTube, Jamila Family Alicante. Abonnez-vous s'il vous plaît, parce qu'il y a beaucoup de choses que je voudrais vous montrer. N'oubliez pas un j'aime et un petit commentaire aussi, si vous pouvez. Et merci. L'essentiel, وهذا يجي شباب. هذا لوغو انا نقولها لكم، انا ولادي طلبوها لي، وانا عندي برقوق. شوفوا برقوق في رمضان نبغيه عندي 2 à 3 fois par semaine. برقوق كنا نلقى كل يوم. فوالا كتشوفوا صافيه. لا صح فريمون صافيه. كتشوفوا صافيه فريمون. سمحوا لي بون هذا ما زهر ماشي سي با لو دو روز. سمحوا لي سي لي فلور دورانجي. فوالا تاع لي فلور دورانجي. فوالا ça كاين في فرنسا، كاين بارتو، في en Espagne, en France, il y en a ces trucs là. Voilà. نقولوا لهم غير ماء الزهر. Voilà. C'est orangé. Allez, je vous laisse. Allez, bye.